ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدەقە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 7-كۈنى، ۋەتەندىشى. بۈگۈنكى ۋەزىيەتتىن ئېيتساق، 2-ئاينىڭ 6-كۈنى، كەچۈرۈڭلار. ۋەزىيەتتىن ئېيتساق، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كاتىپى گۇتېررېس ئەپەندىم بۇ قېتىم بېيجىڭگە ئولىمپىك مۇراسىمىنى، قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى كۆرۈش ئۈچۈن كۆرەككە قاتنىشىپ، ئارىلىقتا جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈپ، يېقىندا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ ۋالىيسى مىچېل بارچېلېت خانىمنىڭ ئىشەنچلىك ھالدا ۋە ئىشەنچلىك زىيارەت بىلەن جۇڭگو، جۈملىدىن شىنجاڭنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىشىغا رۇخسەت قىلىشنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ئىككىنچى، ۋەزىيىتىمىزنى ئېيتساق، مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك، ئەمدى دېگەندە، بۇنىڭغا مۇناسىۋەتلىك دېگەندە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دەل مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە، يەنى قانداق ئاي، قانداق كۈنلەر، مەسىلەن، ئولىمپىك مۇراسىمى ۋە كۆرەكتە كۆرۈشۈش رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ھەم يېتىپ كەلدى. شۇنداقمۇ يا؟ بېيجىڭغا كەلدى. گۇتېررېس بېيجىڭغا كەلدى. گۇتېررېسنىڭ ئاغزىدا شىنجاڭ، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق مەسىلىسى ۋە تەكشۈرۈش. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن يوشۇرۇن ئوخشىتىش دېدۇق. بۇنىڭ تەسىرى، بۇنىڭغا مۇناسىۋەتلىك سۆز ئىبارىلەر ئەمدى كېلىۋاتىدۇ. مەسىلەن، ۋاشىنگتون، ئاقساراي باياناتچىسى جېن پساكى بۇ توغرىدا نېمە دەپ بايانات ئېلان قىلدى؟ مەسىلەن، جۇڭگو، رۇسىيە ئوتتۇرىسىدا ئېلان قىلىنغان بىرلەشمە بايانات توغرىسىدا نېمە ئېلان؟ بۈگۈن مۇشۇلارنى ۋەزىيەتكە باغلاپ ئولتۇرۇپ، سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەيمىز، ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق. جۇڭگو رۇسىيە ئىتتىپاقلىشىدىغان بولسا، ئاۋارىچىلىققا قالىدۇ. ئاقساراي بېيجىڭنى ئاقىۋەتتىن ئېھتىيات قىل دەپ ئاگاھلاندۇردى. قالتىس گەپ، ئەي ۋەتەنداش. ئاقساراي بېيجىڭنى ئاقىۋەتتىن ئېھتىيات قىل دەپ ئاگاھلاندۇردى. ماۋزۇلۇق خەۋەر. 2-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو رۇسىيە بىرلىشىپ ئامېرىكىغا قارشى تۇرۇش بىرلەشمە باياناتى توغرىسىدا ئېلان قىلغان بىرلەشمە بايانات توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ناتو ئىنكاس قايتۇردى. ئاقساراي بېيجىڭنى ئاگاھلاندۇرۇپ، ئەگەر رۇسىيە ئۇكرائىنا ئوتتۇرىسىدا قوراللىق توقۇنۇش يۈز بېرىدىغان بولسا، بۇ چوقۇم جۇڭگونىڭ خەلقئارا مەنپەئەتىگە تەسىر كۆرسىتىدۇ. دېدى، دەپ كۆرسەتتى. ناتونىڭ رەھبەرلىرى جۇڭگو بىلەن رۇسىيەنىڭ ناتونىڭ شەرققە كېڭىيىشىنى توختىتىش توغرىسىدا قويغان تەلەپلىرىنى قەتئىي رەۋىشتە رەت قىلدى. ئاقساراي ئاخبارات ئىشخانىسىنىڭ كاتىپى جېن پساكى مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى: بىز ئاللىقاچان، كەچۈرۈڭلار، كامېرام بىر قارىتى. بىز ئاللىقاچان ئاقساراي ئاخبارات ئىشخانىسىنىڭ كاتىپى جېن پساكى مۇخبىرلارغا مۇنداق كۆرسەتتى، كەچۈرۈڭلار. بىز ئاللىقاچان جۇڭگو تەرەپكە بىر ئۇچۇر يەتكۈزدۇق. ياۋروپادا ئەگەر مۇقىملىققا بۇزغۇنچىلىق ئېلىپ كېلىدىغان بىر توقۇنۇش يۈز بېرىدىغان بولسا، بۇ چوقۇم جۇڭگونىڭ دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مەنپەئەتىگە تەسىر كۆرسىتىدۇ. جۇڭگو، ئەلۋەتتە، بۇ نۇقتىنى چۈشىنىشى لازىم. باياناتچى جېن پساكى جۇڭگو رۇسىيە رەھبەرلىرىنىڭ جۇڭگودا ئۇچراشقانلىق مەسىلىسى توغرىسىدا يۇقىرىقىدەك پىكىر بايان قىلدى. باياناتچى پساكى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا بىلەن جۇڭگو ناھايىتى يۇقىرى دەرىجىلىك قاتلامدا بىۋاسىتە ئۇچرىشىشنى ساقلاپ كېلىۋاتىدۇ. ما گەپكە دىققەت قىلىڭ، ۋەتەنداش. ئامېرىكا بىلەن جۇڭگو ناھايىتى يۇقىرى قاتلامدا ئۇچرىشىشنى ساقلاپ كېلىۋاتىدۇ. يۇقىرى دەرىجىلىك ئۇچرىشىشنى ساقلاپ كېلىۋاتىدۇ. بىزنىڭ نۆۋەتتە دىققەت قىلىدىغان نۇقتىمىز شۇكى، دوستلىرىمىز ۋە ئىتتىپاقداشلىرىمىزنى داۋاملىق ئىتتىپاقلاشتۇرۇپ، روسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەن ھامان بىرلىشىپ، كەسكىن ھەرىكەت قوللىنىمىز. ئوخشاشلا بىر ۋاقىتتا يەنە ناتونىڭ باش كاتىپى ستولتېنبېرگ ئامېرىكا مالىيە ئىشلىرى مەتبۇئات بلۇمبېرگنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، شىمالىي ئاتلانتىك ئەھدى ئوكيان تەشكىلاتىنىڭ ئەتراپلىق كېڭىيىش توغرىسىدىكى خاتا كۆز قاراشلارغا رەددىيە بەردى. ۋە مۇنداق كۆرسەتتى: بۇ مۇستەقىل دۆلەتلەرنىڭ ئۆزى تاللىغان يولدا مېڭىشىغا مۇناسىۋەتلىك ئىگىلىك ھوقۇق مەنپەئەتلىرىنى ھۆرمەت قىلىش مەسىلىسىدۇر. دېمەك، شەرقىي ياۋروپادا قايسى دۆلەت ناتوغا ئەزا بولۇپ كىرىمەن دېسە، بۇ شۇ دۆلەتلەرنىڭ ئىختىيارى. شۇنداقمۇ يا؟ ئۇ دۆلەت دەپ بايراق چىقالىدى. ناتو باش كاتىپى ستولتېنبېرگ مۇنداق كۆرسەتتى: ناتو دەل ھازىر جۇڭگو بىلەن روسىيەنىڭ ھەربىي ھەمكارلىقىنى كۈچەيتىش ھەرىكەتلىرىگە يېقىندىن دىققەت قىلىۋاتىدۇ. ئۇ مۇنداق كۆرسەتتى: ئۇلار ھەمكارلىشىشنى كۈچەيتتى. ئۇلار ھەربىي مانېۋىر قىلىشنى كۆپەيتتى. تېخى يېقىندىلا بىر نەچچە كۈن بۇرۇن ئىران بىلەن بىرلىكتە دېڭىز ئارمىيە ھەربىي مانېۋىرى ئۆتكۈزدى. بىز ئەگىشىپ كېلىۋاتىمىز. كۆزىتىپ كېلىۋاتىمىز. دەل ھازىر بېيجىڭدا ئولىمپىك قىشلىق مۇراسىمىنى كۆرەك سەھنىسىدە كۆرۈپ تۇرۇۋاتقان روسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبەت ئۆتكۈزدى. سۆھبەتتىن كېيىن ئىككى تەرەپ بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، ناتونىڭ شەرققە كېڭىيىشىگە قارشى تۇرىمىز، دېدى. روسىيە ئۇكرائىنانىڭ ناتوغا ئەزا بولۇپ كىرىش تىرىشچانلىقىنى توسۇپ قېلىش ئۈچۈن، روسىيە ئۇكرائىنا چېگراسىغا مىڭلارچە ھەربىي قوشۇن ئورۇنلاشتۇرۇپ، ئۇكرائىناغا بېسىم ئىشلەتتى. ئامېرىكىنىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيا دېڭىز ئوكيان ئىشلىرىغا مەسئۇل ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى كېرتېنبرىنك مەتبۇئاتقا مۇنداق كۆرسەتتى: ئەگەر روسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىدىغان يولنى تاللاپ ئالىدىغان بولسا، بېيجىڭنى پەرىشان ئەھۋالغا چۈشۈرۈپ قويىدۇ. چۈنكى بۇ جۇڭگونىڭ روسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشىغا سۈكۈت قىلغانلىقى بولۇپ ھېسابلىنىدۇ.